بهرحال وڏو استاد آهي هاڻي ڇا ٿو ڪري سگهجي جيڪو سوال چون ٿا ڇا جو استاد آهيان مان ڪو ماربل ٽائل جو ڪم سيکاريو آهي يا ڪوچ جو ڊرائيور آهيان پرويز پروانو نالو آهي منهنجو. سائين سنڌ ۾ هن وقت به توهان جهڙن عطائي ڊاڪٽرن جون ڪلينڪون آهن ۽ اهي هڪڙي قسم جا ڪوس گهر آهن نه نه جتي توهان غريب عوام کي لٽيو ۽ ڦريو ٿا. نه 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 غلط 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 ائين ناهي ائين ناهي سائين ڀلي ماڻهوء کي مريض کي مٿي ۾ سور هجي يا گوڏن ۾ کنگهه هجيس. گوڏن ۾ کنگهه ڪيئن ٿيندي آهي؟ واڙي واهه گوڏن ۾ کنگهه نه ٿيندي آهي. هي پاڻ هلندا آهن گوڏا ٽڪردا آهن گهڻن ماڻهن جا نه ان کنگهه هوندي آهي سمجهه. گوڏن ۾ کنگهه ٿيندي آهي؟ ها هي گوڏا هي ٽڪرا. ڪهڙي انجيڪشن هڻندا هي هلندا آهن هي گوڏا. گوڏا گوڏن ۾ کنگهه ٿيندي آهي؟ ها سائين پوء ان کي اسان جيڪو آهي سو ڀلي پيٽ ۾ سور هجي پوء اسان پنهنجو سيرپ مان انجيڪشن ڀري ڪري پنهنجو ڪولڊ ڊرنڪ مان ڀري ڪري ٺڪا ڪڍائيندا آهيون مريض تيار سائين. سيرپ مان انجيڪشن ڀري ڪولڊ ڊرنڪ ڪولڊ ڊرنڪ مان ڪيئن تان انجيڪشن ڀري هڻندو اهو ڏس نه اهو ڪهڙو سيرپ آ اهو آهي نه ٽينٽو